السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجی جوڑ و وش ئے۔ سجیناں چہ ساری اگاں انگتک شما منی چینل ءَ را سبسکرائب نہ کتگ ئے تو چینل ءَ سبسکرائب بکن ئے، بیل آئیکن ءِ بٹن ءَ بجن ئے۔ دو سے روچ ویڈیو نہ بنائینگ ءِ واسطہ، اپلوڈ نہ کنگ ءِ واسطہ سوری۔ وتی غیر موجودگی ریزن ءَ ما شمارا دیما گوشی۔ انو شما بچارے بہائی نوکیں گد۔ سجیناں چہ سریا ای مالٹا رنگ ءِ سوٹ ءَ بچارے، ٹو پیس سوٹی، پشک شلواراں۔ اور ای ٹو پیس سوٹ ءِ قیمت ایں 62,000۔ پٹ و دامن نوکیناں۔ دوچ و گندگا صافیناں، بلے ہمشی کہ سنیپ توکا فوٹو کشتا تو فوٹو توکا کلیئر خبر نہ چلگیں۔ دیما یک دو فوٹو استا کہ ہمشن چہ ظاہریں دوچ صافیناں اور 62,000 باز شراں۔ مرچاں وہ مئے کرا انچو گرمے کہ ہر دومی مردم ءَ را سر دردے گپتا اور ہمے وجہ چہ ما ویڈیوزاں بھی وتی اپلوڈ کنگ کت نہ کتگوں، چونکہ ویڈیوزانی توکا منی وائس ضرورت ہے اور وائس ریکارڈ کنگ ءِ واسطہ بالکل ہمت نہ بوتا منا۔ اور دومی سوٹی ایشی، اے بزاں ہما چندنی سوٹاں، ایشی توکا چار پنچ کلر استا۔ ایشانی قیمت 14,000 ایں اور کمی بیشی بوگ کت کنت ایں، آ دوچانی سرا ڈیپینڈ ایں۔ بزاں دوچ اگاں کم ایں گڑا قیمت کم بی۔ اور ایشی علاوہ اے اسپیت ایں، ایشی توکا سیاہ بھی است ایں، چو گرے ٹائپ، چو پرے کلر ایں۔ بہرحال بزاں اے شمارا 13، 14 ہزار تک رسنت ایں اور بلکہ شما منا انسٹاگرام ڈی ایم بکنے، آئی بعد شما کانٹیکٹ کنے، چے خبر کہ آئی چہ بھی کمتر را شمارا رستاں۔ اور ای ہمے ہی کنڈیشن توکا رسی شمارا، بزاں کہ ایشی چہ مزید دوچانا پر نہ کننت ایں، ہمے جو شمارا فوٹو پیش دارگے ہمے ہی حالت توکا شمارا رسیت ایں۔ اور ایشی علاوہ دیما یک سوٹ ایں، شمے دیما ایں، جو انو شما وتی موبائل اسکرین سر گندگے، ایشی قیمت ایں 75,000، ٹو پیس سوٹ ایں۔ دیما بھی شرے شرے ڈیزائن ایں، لیکن آئی چہ ساریا اگاں انگتک شما منی ویڈیو را لائک نہ کتگ ئے تو پہلا پلیز منی ویڈیو را لائک بکنے۔ اے شمے نیمگا چہ دوستی محبت ایں۔ اے دوچیں مرچا بندا سک زیادہ ٹرینڈنگ ءِ توکا ایں۔ شروع چہ لے کر انگتک ایشی باز زیادہ نام ایں، بانک کریمہ ءِ دوچ۔ اور ای کلر سرا بھی سک کپتا، سک جلوہ دیگا ایں۔ شلوار پرے کوانیناں، بلے مرچا بندا ہمشانی واپس رینیو کنگے آں، بزاں دوبارہ اے نوک ترگے آں۔ اور جیگے توکا بچارے اے پیم دوتکا۔ اور آستونکانی بچارے، دوچانی بچارے، سک سک صافیں دوچ انت ایں، باز جلوہ دیگا ایں۔ اور ایشی علاوہ سیاہیں سوٹیں، باز سمپلیں سوٹیں، ویلے سوٹیں۔ ایشی سائز ایں 4 بجل، بزاں کہ کمو گونڈیں پشکے اور ٹو پیس سوٹیں، پشک شلواراں۔ اور ایشی قیمت ایں 10,000، 10,000 وا سک شر رسگا ایں۔ اور پندولے بنا پر انت ایں، بلے پٹ دامنانی پر نیست انت ایں۔ گودی اصلی ویل ایں اور ہمے حالت توکا کہ شمارا پیش دارگیں، فوٹو شما گندگ کت کنے، بالکل ہمے ہی حالت توکا شمارا رسی، بزاں کہ کوئی اضافی کار ایشی توکا مزید نہ بیت ایں۔ اگاں کسی را زورگی ایں گڑا منا انسٹاگرام ڈی ایم بکنے اور Instagram I D description box توکا موجود ایں، تو ڈسکرپشن باکس لازمی چیک بکنے۔ اے سوٹیں بانک کریمہ، جیسے کہ پہلا بھی ایک سوٹی ات انچیں، تو اے سوٹ گوں نوکیں پٹ و دامنا شمارا رسگا ایں صرف 85,000 ءَ۔ اور اے تھری پیس سوٹیں، پشک شلوار گشان انت ایں اور 85,000 ءَ پمشے بہا بوگا ایں کہ یک دفعہ استعمال کتا۔ ہما کہ دیمی مردمے بہا کنوکیں، آئی ءَ گوشتا کہ صرف یکے رندانا ایشی را گورا کتگاں، پدا اینو بہا ءِ واسطہ اتکا۔ اگہ کسے زورگ لوٹیت ایں گڑا منا ڈی ایم کت کنے۔ دوچانی بچارے نزدیک چہ، بالکل دوچی سک صافیناں اور پر پر دوتکگاں، چو مورگ ءِ پیما دوچ کماتگاں۔ پندول ءِ توکے کمو سادہ ایں، آئی علاوہ سک دوچی پر پراں، باز دوچی پریں۔ اور ایشی علاوہ اے سوٹے زردیں، پیسر بھی میں یک رندی شیئر کتگ تا، 58,000 ایشی قیمت ایں، اگہ کسے زورگ لوٹی۔ اور ایشی علاوہ چادراں، چادرانی قیمت ہمیشی 8 ءَ چہ 10,000 تک ایں۔ ہمے اگہ کسے زورگ لوٹیت ایں، گڑا مرچی است ہمیچو، باندا ملیں یک نوکی ویڈیو گوما۔ Thanks for watching, keep supporting. اللہ حافظ۔